مامن جو خاص رول هوندو ٿي. صفا تون سنڀالجانء. ماما هيء شيء توکي ڪرڻي آ. ماما ڪرسين واري ڏي به تون. ماما ڀيڻ به تون جهر آهي. ماما سمجهئي آخر ۾ معنيٰ مان ئي ڀيڻ جهپبي رهي. نه تيار ٿي سگهئي ڍنگ سان نه لٽا مٽائي سگهئي. اڙي ماما سمجهئي وا. پوء مامي جو مين رول هوندو ٿي. ڪهڙو؟ بوتلون به ان جي نظر ۾، ماني به ان جي نظر ۾، هڻائڻي به ان کي آ، کارائڻي به ان ۾ آ، آخر ۾ اهو ئي مامو بک مرندو ٿي ته ڀاڄي ختم ٿي وئي ڇا ماني ڪونهي ڪا، مامي سان وڏو آزار هوندو ٿي ۽ جنريٽر جي ذميواري به مامي جي ڪنڌ ۾ جنريٽر لائيٽ وڃي ته جنريٽر اسٽارٽ ڪرڻو ٿي ماما ۽ مامو ايڏو بيزار هوندو پر هاڻي سائين ڇا ڪري مامو ڪهڙي ڀيڻ ڇا آهي ڪجهه چوڻو به ناهي بس ڪرڻو آ ڪيو ٿا وري پنهنجي ٻارن کي خرچي ڏيندو هئي ڀيڻ جي ٻارن کي به خرچي ڏيندو هئي، فلاڻي جي ٻارن کي به خرچي ڏيندو هئي، مامي جا حال پلال، آخر ۾ گولڊ ليف سگريٽ به ٻئي کان گهرندو هئي، اسان جهڙي حرامي کان ته گولڊ ليف ته ڏي يار، وٺ ته ماما پي اچ ته پوء وري اهي معنيٰ دل ۾ نه ڪندا هئاسين يار ماما ڀلا هوندا هئاسين معنيٰ. مامن جو خاص رول هوندو ٿي. صفا تون سنڀالجانء. ماما هيء شيء توکي ڪرڻي آ. ماما ڪرسين واري ڏي به تون. ماما ڀيڻ به تون جهر آهي. ماما سمجهئي آخر ۾ معنيٰ مان ئي ڀيڻ جهپبي رهي. نه تيار ٿي سگهئي ڍنگ سان نه لٽا مٽائي سگهئي. اڙي ماما سمجهئي وا. پوء مامي جو مين رول هوندو ٿي. ڪهڙو؟ بوتلون به ان جي نظر ۾، ماني به ان جي نظر ۾، هڻائڻي به ان کي آ، کارائڻي به ان ۾ آ، آخر ۾ اهو ئي مامو بک مرندو ٿي ته ڀاڄي ختم ٿي وئي ڇا ماني ڪونهي ڪا، مامي سان وڏو آزار هوندو ٿي ۽ جنريٽر جي ذميواري به مامي جي ڪنڌ ۾ جنريٽر لائيٽ وڃي ته جنريٽر اسٽارٽ ڪرڻو ٿي ماما ۽ مامو ايڏو بيزار هوندو پر هاڻي سائين ڇا ڪري مامو ڪهڙي ڀيڻ ڇا آهي ڪجهه چوڻو به ناهي بس ڪرڻو آ ڪيو ٿا وري پنهنجي ٻارن کي خرچي ڏيندو هئي ڀيڻ جي ٻارن کي به خرچي ڏيندو هئي، فلاڻي جي ٻارن کي به خرچي ڏيندو هئي، مامي جا حال پلال، آخر ۾ گولڊ ليف سگريٽ به ٻئي کان گهرندو هئي، اسان جهڙي حرامي کان ته گولڊ ليف ته ڏي يار، وٺ ته ماما پي اچ ته پوء وري اهي معنيٰ دل ۾ نه ڪندا هئاسين يار ماما ڀلا هوندا هئاسين معنيٰ.